በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በክርስቶስ ክርስቲያን ተባልኩም ደቂ እግዚአብሔር ናማ አምላክ ወላዲት አምላክ ና ቃል ኪዳን ውሉዳት ቤተሰብ ገዛ አብርሃም ከመይ ጸኒሕካቱም አሜን። ልዑለ ባህሪ እግዚአብሔር አምላክና ስሙ ተመስገነ ይሁን። እዚ ኣብ ገዛ አብርሃም ቁፅሪ 2 ምስ መምህር እስራኤል ንገብሮ ትምህርቲ ሃይማኖት ዶግማ ልመሳሰሉ ንሕልፈሉ መርሃ ግብሪ እዩ። لو ما أنت بزعل قال كيدان هنا هارنا قال كيدان تايو قال كيدان ما استواهي ونيرو خزخ قال كيدان نيدو قال كيدان طقمو تايو وجيتات كله بزال لات الناس ساعات كنبره هنا ማህበረሰብና ኣብ ድንግርግር ለቱ ነገራት እንየው እንደገና እሱ ከነብር ስለልግባ እሱና መብራህርህነ ከዚ ተወዲና የሰየው ተለይፈና በخلاይ በሳልሳይ ዙር ገርና ንወዶይናና ቃል ኪዳን ታይዶን ጅምር መምር ስራይ والجرمك ممرية ريد بس قال كده الملكة قدات خلت صنف نديم نيو تنام جمرات صنف لله قال كده بهالسيلي مثلا توم حدا كبيتك شار وصلوا له تحدثونا على حدا من فوقنا له انا ابا يوحنس صادق ابو غاورن فس قدوس قلبا دحنته هيوم قال كده هيوم ناتهم قدام لخده ولاد يركب قال كده دحنت قال له بحال نغرات اين قبول يلوم صاف رغصلو قال يوم خا أنا خوينهم أرثوذكس قال كيدان اللي يقولون تخكري مهلاو مأمانهم قل على تيتهم ولا مدهني عليهم كريستوس ولا تليها الليسي بقال كيداني كدحنية لولو نقال كيدان لتزاور الرديت لهم كل يوم من تابعت كريستيان خلنا نتمسحف لي تردوه أقط أم خوينو حزي لما لا لسه زرواتات نيرهم قط أمس بصاونات نايلون هذا خلت شاخنا على خن زرار فتينا نيرنا قالوا زري وزي أمنا أرجعوي قدامات لو بزخان أمني حليفخا نساخي ودأخا حتى ياتو ليت بلس أمنا أرجعو عمتو أمنا أرجعو عمتو كخبر خيدس زخان أتبيتك شانه يفوت بتوي نايدك نستيو قدام شافيو بوس نيو مشاقور محلفي همزي مشلوخي من قرا هذا بتو من قرا تحليفخا حتى يات يبلخاي تزي حليفخا تقبل لك كابلو هذا أبكروا جزينا بالخص هذا عند قطان ولا قطان سرخناس حليفة عندك كاد سابركة كافلي لا متياس السونة برتعلو الإيروغواديا هذه كتحلف تولد محلاف أوي وسونتها كتملس مملاس ولا أوي ويا بقرميت هذه سوا حوسي أنسأل حيزو وي حتياتني مالتيا إلو سب حتياتني موالو بمنقرقرو بمشرخ بمحلاف يخون جن بتعمل تجاجيت أرانا بيتكسيان أستوم راجل يخم لكايد للري تمنقرقرو نسالة يخوني طب صارت كسعمل موت يوم قال يوم خم تفوت على هذا شا أمن أرجعوا حد يستخاخل يبالو داسينا تقدسس روي يخون عروي يخون داس تخيل خبير رامسته أو نخندي عبدان نيو يبالو أو لحد الرسوس نبيتكسيان كقدس كوس أفت منقرقرو حليفة يحلفي حتياتني أي حتيات يخون خيلول أو يكركر نيرو حتى سويت سونا ترقيد خويني محلاف أوي وانا قدميت تامن قرقر صباب يا تامش لخيت هذا غيت حلف عصي واسونا خيت ملس كعقات أم سونا مزحتي آتيو هذا بهندي جنكي هذا حوس الساون جنكتني حتياتني هذه خوينا لول تقال كيدان خيدو بزي خون تترجمو قداماتنا خبكل على الجبر له من قدين قامينا تقال يا خا قال كيدان لبهالي اللي يقولوا خا مساخينا حواتنا لي فلطو خان قوامينا حزت ايو قال كيدان امصحف قدس لله وريز فطرات معرف اسراء قطر 6 قال كيدان معنات وعلس ممنت معنات دهون تخكل እግዚአብሔር ሲ ንሰባት ናይ ድሕነት በርን መሃብ በብዙሕ መልኩ አክቹዋሊ ቃል ኪዳን ግን እግዚአብሔር አሙሴ ቢፋ ትልፍለት ቃል ኪዳን እሱም ህዝበይ ክትኾኑ አና አምላክኩም ክኸውን ኢሎም አፍትናይ ሲና ተራራ ኣብ ቅድሚ ጽላት ለሎ እስራኤላውያን ንሕና ንእግዚአብሔር አምላኽ ንኾኒና سو نحنا هزون خونينا سو أملاخنا خونيو إلو إجزاء نزل عليهم كحلهم إسرائيليين قال آتيو السطرة خوني أقديم بأبراهام قال كيدان بجزرة كيدان أبراهام تخكل لا ننسوه أبراهام كع جزرة قال كيدان تهايوني ربعوا يوجن بيفعل فلت قال كيدان بزبل استقلت قال له قال وقال له موسى ويفاوي هذه أمصحف إسرائيليين قال كيدان سلستهاو نا إبراهام نا يعقوب زرعي الخون إسرائيليين قال كيدان سلستهاو تايرخيهم نلول قال كيدان نزفوت صوات نا إبراهام تايلو وجزير استخاذ بارك كاي بروخ نا أخذ رقم كرقم خوني نا أخذ مرة كبروخ خوني يلو تو
زرخا كابخا توليده زرخا خدحنوم السخا كم مدر حشوا كم سواي كواخب تزولد خيوم انه قال كيداني ابخا خصمر يلو እግዚአብሔር ካብ ዓሌት ካብ ነገድ መሪጹ አብርሃም ዘር መስመረጽ እና አብርሃም ዓሌት ድሕሪ ይስሐቅ ያዕቆብ ተወሊዱ ና ያዕቆብ 12 ነገር እስራኤል ፈጢሮም እግዚአብሔር ነብርሃም ኾነን ቶም አርእስተ አበብሉ በሃሉ ንይስሐቅ ኾነን ያዕቆብ ለአቶም ቃል ኪዳን ታይ ተጠቂምዎም ተተሃይሉ እስራኤላውያን ታይ ተጠቂምዎም እግዚአብሔር ለአክል ክርስቶስ ናብዚ ዓለም ክመጽ ተሎ ልገርም መምርያሬ ካብ እስራኤላውያን ይተወሊዱ ቃል ኪዳን እሱል ወለደ አክቹአሊ ካብ እስራኤላውያን ኩለት ንዩ አና እስራኤልየ ቤዛ ኾን መጽ ለቦሎ እስራኤላውያን እግዚአብሔር በዓይኖም ሪኦም ወዮም ስጋለዊስ እግዚአብሔር ስጋለዊስ በዓይኖም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር እዩ በዓይኖም እግዚአብሔር ክሪኡ ሪኦም ተአምራት ሪኦም ናነቢያትን ቢት ከድሕኒ ክፍውስ ይሉ ተሃለሉ ሙሉ ሪኦም ንምንታይ ክርስቶስ እስራኤላውያን መሪጹ ናኖ ዓሊ ያዕቆብ ቃል ኪዳን ለኻ ቃል ኪዳን ታይ ጠቅም ተበረከት እግዚአብሔር ካብ ኩሉ ዓለም መሪጹ ኣብ ኢየሩሳሌም ዝተመላለሰሉና እስራኤላውያን ብትንቢት መጽሐፍ ተጻሐፈ ኣብ መሬቶም ተመላለሰሉ ኣነ እስራኤል ቤዛ መጀመርያ ኾን የመጽየሉ ትድሕነቱ ኮነ ዓለም ሙሉ ተኾነ ክርስቶስ ግን እስራኤላውያን ገይሩ ቅድሚያ ልመጸሉ ፈውስ ድሕነት ካብ እስራኤል ይወጽእ ኢሉ ተገለጸሉ ዋና ምክንያት ናቶም አብርሃም ይስሐቅ ያዕቆብ ዝነበረ ቃል ኪዳንና ነቢያት ጽይቲ ናቦታቶም እዩ ስለዚ ቃል ኪዳን አምላክ ኩለድ ገይሩ ወይ አው ኻፍቱ ኦሪዘ ፍጥረት ኦሪዘ ጸአት ምዕራፍ 10 ቁጥር 6 ይብል ንዝፈቱኒ ቃል ኪዳነይ ንዘኽሩ ይብል ትእዛዘይ ንዘኽሩ ንሽሕቱ ልድ ኸድሕኒ ይብል እግዚአብሔር ንዝፈቱኒ ቃል ኪዳነይ ንዝሐለው ንዝእዘዙኒ ትእዛዘይ ንዘኽሩ ኢሉ ክጠቅስተሎ ሓዚ አውዚ ፊደል ይጠቅስሎ ሓደ ነቲ ቃል ኪዳን ዝኣምኑ ሰባት ክኾንሎም ካለ ከዓ ትእዛዙ ለኽሩ ክኾንሎም ካው ንዚኦም ከምዚኦም ሰባት አይሉ ሽሕቱ ልድ ኢሉ ስለዚ ቃል ኪዳን ዝሰርሐልካ በኸመ እዩ ቃል ኪዳን ክተኣምኑ ተለኻ ሓደ ካለ ከዓ ነቲ ቃል ኪዳን ልምጥን ህይወት ፍትወት እግዚአብሔር ክልካ ተሃሉ እዩ ተግባር ትእዛዙ ትሕሊ ትኾን ተለኻ አለዚያ ግን እግዚአብሔር ንሽሕቱ ልዲ ቃል ኪዳን ክሕልየ ስለልበለ ግዴታ እግዚአብሔር አፍቱ ሽሕቱ ልዲ ለሎ ዝመጽእ ጣዖት የምልኹ ኃጢአተኛታት ይኹኑ በበደል በዓመጽ አይኖሩሲ አነ ፎት የጸለኤስ ከድሕኖም ልብል ቃል ያአቶ እግዚአብሔር ማስረጃ ልብሉ ክልዮም ነው ቃል ኪዳን ኃጢአተኛ ጻድቅ ኮን ካይድሕኒ ማስረጃ እምባር አብርሃም እግዚአብሔር እስማኤል ወዱ እዩ አፍትናይ ቃል ኪዳን ድሕነት እስማኤል አቲደ አቴን መምሪያ አቴን ይስሐቅና እስማኤል ይወሊዱ አብርሃም እግዚአብሔር ቃል ኪዳን ለሃበ አብርሃም እዩ ኣብ ገዛ ካለሎ ኩሎም ኦኬ አይ እስማኤል ብዘርኻ አሕዛብ ከሪኩም ክባረኹ እዮም አሕዛብ ከይተረፉ ይስሐቅ ግን ይስሐቅ after ድሕነት ምስ መርአት እዩ ምክንያቱ ናይ አብርሃም ስራሕ ቀጽይሉሉ ንዩ ክርስቶስ እውን ንስኹም ደቂ አብርሃም ተትኾኑ ናይ አብርሃም ስራሕ መሰራሕኩም አቦኹም ዲያብሎስ ስለኾነ ግን ናኻሊእ ስራሕ ትሰርሕለኹም ኢሉ ንአይሁድ ጎይታ ካብ አብርሃም ዘርኢና ናውሉ ንጥፋኣት ኮይኖም ንሕና እስራኤላውያን አይሁድ ንጎይታ ለሰቀልዎ ኣብ ገነት ኣለው ሻላ ቃል ኪዳኖም ኢልና ኣይነኣምንን እዚ ማንም ሰብ ይወሎ ኣይወሎ ብዘይገድስ ተመጽሐፍ ንክርስቶስ ነትናይ ዘለዓለም ህይወቶም ስለልቀተልዎ ስለሊ ተቀበሉ ትናይ ክርስቶስ ዘይምቅባሎም ቃል ኪዳን የሸፈነሉ እንደውም ታይሉ ቅዱስ ጳውሎስ መስይልካ ሮሜ ምዕራፍ 9 ከቁጥር 7 ጀሚሩ ይፈልይ ታይልብል ከምኡውን ሁላቶም ካብ አብርሃም ዝተወለዱ ደቂ አብርሃም እዮም ማለት አይኮነን ተወሊዶም እዮም ግን ደቂ ይኮነ ቃል ኪዳን ሰብ ኩሉ ይሰርሕን ካው እንተኾነ ካብ ይስሐቅ ዘርኢ ክስመየልካ እዩ ኢልዎ ነበረ እዚ ማለት ከዓ እቶም ከም ተስፋ ቃሉ ዝተወለዱ እዮም ደቂ ዝኾኑ እምበር እቶም ብስጋ ዝተወለዱስ ደቂ እግዚአብሔር አይኮኑን ለዚ ደቂ እግዚአብሔር ልክባሩ ደቂ አብርሃም ኮንዮም ደቂ አብርሃም ልክባሩ እንደገና ከም አብርሃም ትክክል ቃል ኪዳንሲ ተሐሊኻ ኢልሕልየካ ዝበሃል ኣሎ እንታይ ከም ጸደለ እስማኤል ኣብቲ ድሕነት ቃል ኪዳን ኣያቴን ወዲ አብርሃም ኮይኑ ንምንታይ ኣሕዛብ ጠዋይ ነይርዎ ዳሓን ኣይሶ ይተገረዘን ካብ ቀደሙና ኣሕዛብ ንበል ዳሓን ሳነብል እሱኮ ብስጋ ዝተወለደ ኩሉ እዮም ገሊኦም ሰባት ግን ቃል ኪዳን ንኽድ ወዲ ያዕቆብ ኮይኑ ወዲ ይስሐቅ ካብቶም ተስፋ ቃል ለኣተው ወዲ ይስሐቅ አብርሃም ይስሐቅ ምስ ወለደ ይስሐቅ ከዓ ንያዕቆብ ወሊዱ ያዕቆብ ከዓ ይስሐቅ ንመን ወሊዱ ንያዕቆብና ንኤሳው ኤሳውና ያዕቆብ ትፈልጦም ኢኻ መምህር ያሬድ ኤሳው ኣብ ድሕነት ተስፋ ኣትዩ ኣቴን ቃል ኪዳን ረድዩ ኣይረድኦን ምክንያቱ ንኣሕዛብ ጠባይ ነይርዎ ናብ ካልእ ኸይዱ ይዋሰብ
تناي أملاك قال يحللون يحزن እግዚአብሔር ካወገኑ እግዚአብሔር ተመለኽ ተመርአቶ ሃይሉስ እሱ ንገዛና ይዋዕል ስጋ ፈቃድ ክብል ኣብ ሓጢያት መስኸደ ትናይ አብርሃም ቃል ኪዳን ኾነ ናቦታት ቃል ኪዳን ይሓልዩ ተኸፊሉ እንዶ ጸረ እዩ ኮይኑ ድሓረ ትፈልጥ ኢኻ ናይ ኤሳው ነገድ ድሓረ ጸረ ናይቲ እስራኤል ናይ ያዕቆብ ህዝቢ እዮም ኮይኖም ድሓረ በብዘመናቱ ጦርነት ናልዕሉ ችግር ልኾንዎ ደቂ አሞራውያን ሞዓባውያን ልበሃሉ ደቂ ናይ ሎጥ ካብ ደቁ ልወለዶም ካብ ደቁ ይወሊድዎም እዋ ሶም በብዘመናቱ ጸረ ኮይኖም ትናይ ከነአን ትውልዱን በቀጥታም ተዛዋሪ ብዙሕ ችግር ተፈጢሩ ኤኒዌይ حزت أين إحنا الليلة تقال كيدان እግዚአብሔር ንብሙሉ ህዝብ እኳ ተሃበ ተቃል ኪዳን ዘሐለው ወሰባት እንበር ንዞም ዘሐለው ተቆሪጾም ተደርወ እንበር ቃል ኪዳን ይውዩ አብርሃም አነ ደቅ አብርሃም ስለልሆን ከደህን ይልባል ግዳጅ የለ መምር እስራኤል እንኳን ዶ ከአመኑ እንኳን ዶ ከሐለው እንደህል ይሰምዑኳስ ከምንርገሙ ተናገረ ኤርሚያስ ታይልብል ኤርሚያስ ምዕራፍ 10 ቁጥር 45 ነው ካብታ ከም እቶን ሓጎዶ ዝኾነት ግብፂ خوصهم انت لهو مس ابوتاتهم زاتخو قال كيدان ازوي رايم حدا لاتو مسبوتاتهم تايلو كزازون كل زبلكوهم كفصوم نغركوهم كزازو كفصوم انت دات عزيزومني حزبي خمس خونو انا املاخهم كمز خون نغركوهم تعنتو للخيمات شعو خمز حزي خوينو وزلو نتا صبان معرن انت توحس هاجر كم حزبهم نبوتاتهم اتسفيو يوم زنورخو خفصمويه انا امين غويتا الى ملس كله يبل تخكل ندو لوفت ارمياس دول خاي معرف التقطر 13 سي ناي ما هيوت منጭ غديفومس ناي علوم علا خفوتو يبل تمالتي تنا هيوت منጭ እግዚአብሔር غديفومس بخالي منغدي እግዚአብሔር هالينا سي خلينا معنا إله نقبرنا هذه ما تخلي ما رأس مالتي بمسرته زي زلنا يتأي تقال كيدان حصر بالولا إسرائيلاوي أيهود نقولت على سؤال دك إبراهيم ديم أيخونني دك إبراهيم يوم سلز قال كيدان نبدأ أمونم تحجزوهم قال كيدان تحجزوهم قال كيدان نبدأ أجزاهر بسجاخ جلس نهون أبوتاتهم قال فسيم بتخوردي خلدي طارق مسي عملاق لأكل وكرميهم تمالاليسو تقال كيدان كأروا خينوهم دحنات خالوت بزينا ام سمعهم كريستوس كو بعين ميرايو روماويان كريستيان نخامن بونجيل يبصحوهم اسرائيلاويان جن شالانا بوتاتهم قال كيدان እግዚአብሔር بعينو خريو غيرهم جن قال كيدان نتزمص املاخ قبول وسلله خالو ناملاخهم سلله سقلو تايلوهم نحنا كو دق ابراهيم ينايلهم تمكحهم ليولو اولو خنا ساعتنا مهرس رومي مانو غبرا مان يوحنس وانجيل مرا شومنت كو تخكل نحناس دق ابراهيم ينا تاخذ لنا الله خيلهم سمعوا لهم دك ابراهيم تتخون ابراهيم سرحت السرحن يرخم قمت له خايب باولوسون كله كابراهيم زر لتولد قال كيدان سلو خدحني مالتي يخونن نتقال كيدان وحلي بمنفس زمالالس كدحني نتقال كيدان زي حلي خاطف يلو بمسرته ግን ታዩ ቃል ኪዳን ለርድኢት ሁሉም ኦርቶዶክሳውያን ፈልጥና እንደሌላ ኢቭን खालोት ቤተ እምነቱ ወን ታንጸተ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ቃል ኪዳን ከመያ ትርዶ ለብል ክርዱልና እንደሌላ ታማለት እዩ ድሕነት መሰረታዊ ድሕነት ዝባሃል በርባዕተ ነገራት ይልፍጸም ዞም ናይ ቅዱሳን ጸሎትና ቃል ኪዳን ዝባሃሉ እርዳታ ይባሃሉ ሓገዝ ሰባት ንኽድሕኑ ኣብቲ ናይ ድሕነት መሰረት ከም ተወሳኺ ሓገዝ ዝረአዩ ከም ተወሳኺ ሓገዝ ማለት ቤዚክ ኒድ ሓደ ሰብስ ቃል ኪዳን ዘሎ ገዳም ተለይኸይዱስ ኣይድሕኒ ክንብል ኣይንኽእልን ኣይባሃልን እንታይ ይባሃልስ ቃል ኪዳን ናቦታት ቅዱሳን ጸሎትሲ ኣይጠቕመኒ ልብል ሓደ ሊቅሲ ና ቅዱሳን ጸሎት አይልልን ቃል ኪዳንም ኤሌንን ሰብ ተዕዊተኛ አይብል ጳውሎስ እኮ አይብል ቅዱስ ጳውሎስ እኮ ዝኹሉ ዓለም ወንጌል ክሰብኽ ተለስ በዛኹም ንድሕነት ይጸልዩ ይሉ ና አገልግሎት ይጸልዩ ጳውሎስ እኮ ጸልዩ ለና ወለና ሰብ ግልጋሎት ሰኻና ቅዱሳን ጸሎትና ቃል ኪዳን አይልን እንተልኻ ተዕዊት ካጥራ ይልገልጽሎ ግን ከዓ ቃል ኪዳን ለይውሉ ና ቅዱሳን ቃል ኪዳን ናብሉ ኾነ ገዳም ኻይዱ ቃል ኪዳን እንዳይረኸሰስ አይድሕንን መን ይልካ هم تبهال استمر يقولنا نحن خجمرت له يتقم دي أي تقم يلول أبي تكشينا أي تقمنا أي بهالن تنا أرثوذكساوي نايك قال كده أنا قدسان صلوت هم تياكم ملقتلول نايك قدسان صلوت حيل تجبر يايل سأز حيل خم نجبر نفلتينا السكو تايمسي كامل إسرائيل بعلو أملاخنا يسوع كريستوس كو أو حديث كده أزرع ويت قال كده بس نعم جمرة قال كده أن أملاخنا يسوع كريستوس أحزاب تلي قريب بود بيسوع كريستوس كبار خدا خوني لا أبراهام لا تيجي قال كده ني باخا مخنيات
أحزاب كبار خويهم أوكي. بزرقها أحزاب كبار خويهم توالي زرقل توالي يسوع كريستوس يو ስለዚህ ትድሕነት ኣቐዲሙ ቃል ኪዳን ተኣትዩ ብኣቦና ብኣብርሃም ስለዚ ኣብና ኣብርሃም ቃል ኪዳን ተሳታፊ ዝኾንዮ ለይኮን ለለንዮ ኣብና ኣብርሃም ዘርኢ ኮይኑስ ለይሳተፍ እኒዮ ኣብ ኣህዛብ ኮይኑ ለለ ልሳተፍ እኒዮ ትክክል ኣብኡ ግን ኣምላኽና የሱስ ክርስቶስ ተወዲኡ የበለይ ትዝክሪኻ ማቴዎስ ምዕራፍ 10 ቁፅሪ 4 ጀሚሩ ትናገር ተሎሲ ላይል ተቐበለ ሎም ተቐበለ እዚ ቃል ኪዳን ይኮ لأتوم بال تقبله لا يتقبل إلو يمت بدك مزمور اسم حنت تاني كما يلستي واقو يطفوي أزوزي حاجزي وانا دحنتكو سقايل ولا دميلستي نازل علم يوتني ويو بماي كم منفسي نحلي تولدكم من قصة سمعت يتري وايو كله نغير نايتو مسارتاوي لبهال لا يحلف نادحنت مسمر لبهالني سلاسي مؤمن بولد يسوع كريستوس مؤمن كاو እንደገና مطماق مقراب بتنساي موتان مؤمن زيوم كله قدن يوم زيوم قدن يوم زوم خزنوا لهم لنا ግን حاجزات يوم هامي ያረጋግጽና ከዚህ ብዙ ሐሳብ ልጋገኝ ነው በጣም አነ እንዳውም እግዚአብሔር አድኒ ካሊቱ ዶሲ አብዚ እዩ አምላክና ኢየሱስ ክርስቶስ ተናገረው ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ቁጥር 10 ተከልተለሎ መሰረታዊ ነው እግዚአብሔር ለአና ሂው ልውዳ ነገር ሐምሌው ሊላረጋግዝ በአይላምን በአይላምን አነ ልገውሮ ይገብር ራይሞ እግዚአብሔር ይኮለሎ ካዋይ ብልዓለለስ ይገብር ይሉ ከዚህ እዙ እዩ ዓቢ ነገር ዓቢ ቃል ኪዳን ካብዝ ለዓቢ ቃል ኪዳን አክል ታሚ እኮ ከቢት መምሪያ ረድ ኣብዛ ሓዝኮስ አነ ናይላምንሲ أنا الجوري قبل إنه خاين أكل ولا كو كريستوس كجمرت له تأمرات كري إخوان المسيح قويت عليه جورم تأمرات سلو علاموس أملاك مخانو تأمر نخرينا عليه خناس تدحنا تكفت سميه وتأكو لو ما أنت تأمر مع يدوي يا ولي قال يوم قال نعي بمؤمنهم قال يو أنا كله جور خوز علم زي تأمر يلس اللي مسأخ ليه جور خو كسم الجور له الجورس قالوا تلجور خا تأجت جزير أو من قدرت أنا حمو ينافو وسخيدو لمتسب أو من قد ينادح نمبر موتات أو عليك علمنا على تأمراتنا قريب بلن قال يوم قدسان جن كريستوس بزحوا من أمنة كفلي كريستوس وكابز علم زي كي جورو توانا دحرتي لسه مثلا بتدحنا تجيرو لخرج قداق قال لي جورو قداس جيرو مصاري أمنا سلزي زكاين يقبر مالت تحيله وعيل له بملعات أو خجلس خجبرية يا حزقن ممرارد شجرنا إنه أبنا بيت كريستيان رديت ويبدأ خوينهم تابيت كريستيان اللي فلتوا ويدم ما عاوش خوينهم نتابيت كريستيان زي ولو تو إلى طب لول نزاوعنا سواتينا حز تشجرنا لنا هنا تابيت كريستيان كفراون أرثوذكساون ناس متأنيو لول كخام مريرد تعمل جرم تايلرس أولس تايل تأكس دحنات بنت عيل فتصل هنموت أمين حز سب دحنات والسنتي بصرخ جمرت له دحنات مسرت هاو دحنات سب خد دحنت خوينو بزي كازي أي دحني لبهالو سب بأمنات يدحن لبل تتقيسنيو سب بأمنات يدحن بدحري بأمنات يدحن تراي خنن بميسترات تنايزل عالم هي وتزركو دحري تطمقكم سخا كفلي مساي كفلي بالخن زي تطمق ودك زياري خن دحنات مساي كفلي بالخن يلون بيتروس نيقوديموس ونهم يلو داغما ايتولدن يلو سغاي لي ولا ادميس نازل عالم هيوت يولن يلو سز مجمريا سب بأمنات يدحن سب بأمنتي لجمر جن بأمنت ود እግዚአብሔርየ ክርስቶስና አይል ሞይቱ ሰአልሕኒ ኢሉ ምስ አመነ ትእምነት በእምነትይ ተቀቢል ወለሎ ታይል እንድሕር አሚናሲ ደቅ እግዚአብሔር ኮይና መንግስቱ ክንወርሲና ይብል ክንወርሲና ማለት ወሪስና ኮናን ሕዝኩ ትዝንወርሶ መንግስቲ ገና እዩ ትናይ እግዚአብሔር መንግስቲ ግን በእምነት ሕስለ አመና ከም ቀብድ ለካ ዝኾነ እንድሕር ሞዳታ ቢልኻስ ደሞስ ክፈልኻ ከም ልባል ከምኡ በእምነት ተቀቢልና ኢና መንግስተ ሰማያት ማእኸልኩም ያንያ ኩላ ነገርና ትክክል ታ መንግስተ ሰማያት ወዝን ዲያ ትጅምር ባዕዊ ኸዓ ህልቀ መሳፍርት ለይውል መወዳእታ መንግስቱ እንድሕር ኣሚንኩም ሲ መንግስት ናይ እግዚአብሔር ደቂ ምዃንኩም ናይ ዘለዓለም ወርስቲ ምዃንኩም እመኑ ይብል ሓዚ ብምንታይ ኣትረኽ ትበሃል ተላ ንሕና ከመይና ነና ሓዚ ከም ሕፂቲ ማለት እዩ ሰብኣይን ሰበይትን ኣይተመርዐትን ሓጂ ሰብኣያስ በቃ ተፈሊጡሎ ተስፋኒዋ በቃ ሕፁያስ ተፈሊጡሎ እሱ من كم تمر حنتو قان سيتي وايت حصياكو اتتايلس واي قرواكو تمر اي يبحال اندحر بهيوتها ليا اندحر لخنا لياس ممرع اي ترفع لوكا كريس باولوس كو ام حنت دنجل لكريستوس حصيكم نيو بقى اساكو يا
حزي بأمنت نحنا دك كريستوس مخانا نايزل عالم هيوت كم لنا نأمنينا جين زوزني مع عزيل فتسم أما ودأتها تايمز خونا لك حسيتي كسام مرعى جزيت الصبايا أما حس وش تجن كقارص خلوا ممرار كقارص خلي حنت سويتي حنت قال قالوا نحلي تجني حدثة تخكل دنقل لي خيل هو دنقل يلاتو بهريات أوايا نجيراتو تحسيم بدحر يجن دنقل يخون خويا من هذا توي بحكمنا مرمينو دنقل لي خونا تجني رخيوا السطر يا خوني حسيت خا تمر حسي خياسي مسبوزحات هو تقول الله مسمعات ودات يا نافت تفلا ندحرتو هايل تود تايل زمحواتي انا حصي اقاريصي مزياخ نبر ايقدن مخنياتو قال كيدان اي تتحزن مخنياتو حصي يمللو ندحرتو حصا اخبيراتو خ دنقلنا حليا نو طراي تصبيتو خوينا نت كريستوس نت حصيات تصبيتو خوينا حنت مرعت نسايا ندحر تصبيو خوينا كسام مرعا صنيعه مرعا تري ندحر مستيوم تخدلاتو هايلا تحصي قارص انا مزي اي مرعين يل حزل الله بأمناتكم دحينكم للباولس لقلصو بكريستوس حزي كم قبد تقبلنا اينا خم حصيتينا نينا مرعنا خفصم بسماي منغست سماي مرعنا خفصم ግን بأمنتنا خسام ودا تقصلو خالاي تلو لقلصنايو بميستراتي سبل دحن قربان سغا دمو تو مسرتاو ميسترات زلو سب نخدحن خالاي له ثالث هيللو اب هيوت تستوهمناي بأمنت تستوهمناي ጸጋ አምላኽ بكريستوس تقبلنا ايو كريستوس بمؤمننا نرخو ناي دحنه ጸጋ እሱ بمحلاوينا ندحن تمالتيو تصقا كويله دحننا الله ግን تصقا تزي حليخايو بحيلنا اخي يحليكن تمالتي خنول تلنا ጸጋ አምላኽ استوهمنا يلو تناي زلالم هيوت ጸጋ ايو بكريستوس توهبنا حدش فطرت مخان حدش منفس مخان ناي حطيات حرام وصا ناي حطيات بركي لي مبركخ استوهمنا اينا ازوزني ነገር ግን نزوزنيو بحط بكريستوس حدش فطرته هاونا يو سونت كركس لدلي اكالو من شيطان تبحدش فطرته هاونا يو ناي كريستوس ጸጋ خبكل لدلي شيطان له ذا عالم زي الله سغانا له سلازي نتب ጸጋ املاح تقبلنا يو حيلي كنحل ينخلنا بمنتاي كاف شيطان كاف عالمنا كاف سغا فتوت سغانا صرتناي نفس غداي قالسيو عالم مسصر املاخيا شيطان خا بعوي صرا እግዚአብሔር እዚኦም ሰለስቲኦም ንትስቀበልና እዩ በክርስቶስ ተሃውና ጸጋ ክቃለሱና ክምንጦልና ስለልሞጹ እዚኦም ክሳሞት ናተቃለስና ክነብር ተገሊጥና ለና ሕድሕድኩም ንትስተዋሃውኩም ጸጋ ተቃለሱና ሕድሕድኩም ምድሓንኩም ፈጽሙ ይል ጳውሎስ ምድሓንኩም ዝተጓይኩም አድሕኑ ብጸጋ ድሕንኩም ይኹም ይልና ጳውሎስ ጸኒሑ ኸዓ ምድሓንኩም ክትፈጽሙሲ ክሳሞት ዳእታ ተቃለሱ ይብል ክሳብ ደም መፍሳስ እንደው ስለዚህ ተቃለስኩም ወቂስና ገገሊኦም ክሳብ ደም መፍሳስ እዮም ተቃሊሶም ተስተዋሃም ጸጋሲ ዓለም ሰይጣን ስጉኦም ከይምንጥሎም እንታን እዩ ተቃሊሶም ስለዚህ ሳልሳይታ እዩ ተስተዋሃበካ ጸጋ በመሕላው ድሕነትካ ትፍጽም ኦርቶዶክሳው አክቹዋሊ አና ኦርቶዶክስ ፐርስፔክቲቭ ወነት ሃይማኖተኛ ስለልኾነ ኦርቶዶክሳውነት መጠን እዩ ልባል ከፍተኛ ጥንቃቄ ይለለው ትናይ መንፈስ ቅዱስ ረድኢ ስለለው بتناي حواريانا باولوس رديت يوم نريو متأنيو تمالتي متأن كلتلنا هذا حدا بروتستانت أيكلني تغصب بيلو أنا باولوس ملقتي نايز جوي سوي كونن يبن بصراحة تصدق خيمة سلوكم نايز جوي كونن محرت عملك نروز حلم بري بالباولوس تايول له باولوس حزر أيو نايز جوي سبس يكونن محرت عملك نايز جورو لي مالت أيو سبس جوي خاسي سيكونن محرت عملك تهلك هتدحن خايل له خصاي تاير إنالو ጸጋ አምላኽ ይወሳኒ ይለናል እዚያ ሰምዒናያ ስለዚህ እዚያ መስማዕና ጳውሎስ እኮ ናይዝ ጎየ ሰብ ይኾነን ሰብና ዝጎየ ናፍትና ለለ ይኾነን ናይ ምሕረት አምላኽ ይልና ታኻ ትደክም ለኻይሉስ ለሽ ነል ጸጋ አምላኽ ይለድሕነና ይልና ሱቅ ኢልና ኸዓ ኮፍ ኢልና ተዘሊልና ሰነፋት ኮይና ከይነብር ኸዓ ብኻሊእ ኸዓ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 7 ኸዓ ታይብል ንኽትጎዩ ንኽትረኽስ ጎየ ይብል بعلو كويت باولس بعلو تحاوريا بعلو نخترخو قويو حدو نتو قدامي نخشلم يلو خمل قوايمو نتاوانج عن نتا شلمات كرك خمل حدخم نمدحانكم قويو نتا شلماتكم ندحنتكم قويلنا نايلو قويو يا خونان يقداس محرت عملاقنا رخوا ديبال خنان تلنا يو أورتودوكساون نتمتأنيو نا باولس ريخا أورتودوكس نا باولس نققر خلطي أني لتعرقن حدا نا بروتستان حدا بيت أمنا تاريخا يوم زانا لغوي خونن ጸጋ አምላኽና ለው ሒዞም እዮም ንነግዱ ኻውኻ ጎይታ አድሒንካ እዩ በሰላም እተይውልኻ ብድሕሪኡ ጸጋ አምላኽ ንምክርኻር ካብዛ ዓለም
ዓለም ከም ለሎ ተዓለም ክፉ ዓለም ከም ልቃወመን ኣይነግሩኻን ዲያብሎስ ዝበሃል ጸላኢና ኣብ ዙርያና ከም ልኸልዕና ከም ደል ኣይነግሩኻን ስጋና ሕዝውን ጸረ ነፍስና ኮይኑ ዘይተሓደሰ ምስ ሰይጣን ኮይኑ ከም ልቃለሰና ኣሎ ጳውሎስ ናገለጸ እሶም ኣይነግሩኻን እዚኦም ስለይነገሩኻ ብዙሓት ሰባት ብጸጋ ኣምላኽ ድሒነ ኢና በሉ ትሕቲ ባርነት ትሕቲ ሓጢኣት ይነብሩ ኣለዉ ትሕቲ ናይ ዝሙት ልማድ ብዙሓት ብገዛ ናይ ስግኦም ተሰናኺሎም መዓት ዝሙት ክወሰርሑ ኣለዉ ኣብቲ ናይ ኣዳራሽ ቤተ እምነት ንምንታይ እዩ ድሒንካ ኢኻ ይብልዎም ምስ ስግኦም ከይቃለሱ ግስቕ ኢልዎም እሞ ብዝሙት ብገለ ማዓጨምለቕለቕ ኢሉ ብውሽጢ መስመር ገሊኦም ሰይጣን ጸላኢ ምዃኑ ኣይነግርዎምን ሕዚ ግን ኣደዳ ሰይጣን ወዲቖም ይወድቁ ገሊኦም ከዓ ንገዛ ናይ ባዕሎም ስጋ ንዓለም ውግያ ፍተና ምዃና ክርስቶስ ተሰጊድካ ኢልዎ ሰይጣን ዝዓለም ዝኸካ ኢሉ ዝዓለም ጸራኢ እግዚኣብሔር ምዃኑ ዘይትፈልጡን ኢሉ ዓለም ጸራ ኣምላኽ ኮይና እያ ተላዒላ ስለዚ ምዛ ዓለም ዝኽንቃለስ ተጸዊዕና ኢና ዝቃልሲ እዚ ናሃልሲ ንምንታይ ኢኹም ድሒና ኢና ወዲና ኢና ዕሩፉ ትውልና ጳውሎስ ምግዳል ከልየኩም እዩ እወ ብጸጋ ኣምላኽ ኢኹም ድሒንኹም ጸጋ ኣምላኽ ግን ክምንጥለኩም ዝደለ ዓለም ሰይጣንና ስጋ ኣለኩም እዩ ምዚ ክትቃለሱ ተጸዊዕኹም ኢኹም እዚ ጸጋ ኣምላኽ ሓሊኹም ክሳብ መወዳእታ ተጸኒዕኹም ድሕነትኩም ትረኽቡ ኢኹም በኋላ ቅዱስ ጳውሎስ ባዕልኩ ተጋዲለ እየ ኢሉ ሃይማኖት የጽንዐ ሃሌ ታይጽበን ኣሎ ናይ ህይወት ኣክሊል በቃ ልገርመካ ኮይ ስለዚ ኣነ እንታይ ክገልጽ ደለ ድሕነት ዝፍጸመሉን ያነብላ ጸጋ ኣምላኽ ተዘይሓሊኻዮ ዓለም ሰይጣን እና ተስጋኻ ተቃይሙ ናብ ጥፋት ክሰደካ እዩ ንበዓል ዴማስ ዓለም ትሕሳቶም ጠፊኦም ንበዓል ይሁዳ ስጋ ናይ ገንዘብ ስጋ ፍትወት ኣቢሎ ጠፊኦም ገገሊኦም ንበዓል ሲሞን መሰሪ ከዓ ና ዲያብሎስ ኣጋንንት ቢልዎም እቲ ናይ ድሕነት መንገዲ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ብገንዘብ ገዚኦም ከቡሉ ሓስዮም ኣለዉ እዮም ብዓለም ጠፍኡ ኣለዉ ብስጋ ልጠፍኡ ኣለዉ ብሰይጣን ጠፍኡ ኣለዉ ስለዚ ጸጋ ኣምላኽ ብምሕላው ኢና ንድሕን ጸጋ ኣምላኽ ጥራሕ ኢለ ድሕነና ተንብል ነርናኮ ሃናንያስ ሰጲራኮ ድሕኑ ነይሮም እዮም ትክክል ሃናንያስ ሰጲራኮ ንመንፈስ ቅዱስ ይኹም ንሓሸኹም ኮይልዎም ቅዱስ ጴጥሮስ ዋይ በቃ ሓሸኹም ይኹም ግን ጸጋ ኣምላኽ ስለለሎስ ኣይትሞቱ ይብል ኣይሞቱ ይብል ግብረ ሐዋርያት ምዕራፍ 5 ቁጥሪ 1 መዓረት ናይ ጸጋ ኣምላኽ ነቲ ጸጋ ኣምላኽ ዝምጥን ህይወት ክነብሩ እምበር ብምትላል ብምጭራር ክነብሩ ስለይብል ኣብዚ ማሕበር ድንጋጼ ተፈጠረ ኢሉ ፍቲ ናይ ግብረ ሐዋርያት ነበረ ቀጥታ ንሆት ሞቲኡኹም ምስ በሎም በብሪጋ ኣብቲ ማሕበር ተቢሉ ተጠንቅቕ እዩ ጉዳዩ ጸጋ ኣምላኽ ጥራይ ድሕንን ኢልካ ተብሎ ለይኾነስ ንኡ ልምጥን እቲ ጸጋ ኣምላኽ ዝምጥን ህይወት ክትመርሕ ኣለካ ሕዚ እንታይ ኣብዛ ሳልሰይቲ ጸጋ ኣምላኽ ይሕልእ ትራብዓይ ከዓ ክርስትያናዊ መልካም ስራሕ ክርስትያናዊ ጽቡቕ ስራሕ ንሰባት ጽቡቕ ስራሕ ማለት ይድሕኒ ማለት ይኾነ ብስሩ ካልኦት ቤተ እምነት ኾን ናትና ክርዱና እንደል ጽቡቕ ስራሕካስ ክትዕበይ ይብልካ ኣይዳኹም ትዕቢት ክወስደካ ይብል ኢዮብና አብርሃም ጸደቁ ብጽቡቕ ስራሕ ዳኻኦም ይመለጽናን አብርሃም ብዘይ ሰብ ይበልዕን ይስሐቅ ያዕቆብ ከዓ ደቁ ንባዕሉ ጥንቀቕ ሰብ እዩ ብጽቡቕ ስራሕ ሰብ ክጸድቕ ኢልና ኣይኮናን ነቲ ብጸጋ ኣምላኽ ዝተቐበልካዮ ግን እሱ ናማን ንየድዩ መርኣይ ፍረኽ ተፍርለካ ተሓይለ ኣምላኽ ብተግባር ክግለጽ ኣሎ ኣነ ይኣምን እየ ክርስቶስ ይኣምኖ እየ ግን ተግባር ይገብር እንተይልካ ተደውኮ እንድሕር ፎቲዩ ንኾንኩም ዝተእዛዘ ሓሉ ሱ ማለት እኮ እንታይ ኣብ ፍቅሪ እግዚኣብሔር እንድሕልልካ እኮ ጽድቂ ዝበሃል የለ ትክክል ኣብ ፍቅሪ እግዚኣብሔር ክትነብርለ ትእዛዙ ክትሕልል ኔካ ትክክል ሃይማኖት ወኔካ ሃይማኖት እንደገና ግን ምስ ትእዛዙ እዩ ትክክል እዚ ኣብዚ በጣም ክጥንቀቕ ደሎ ናዘላለም ህይወት ኮርስስ ታይ ክገብር ኢልዎ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 19 ቁጥሪ 25 ይላል ቁጥሪ 19 ጀሚሩ ናዘላለም ህይወት ክትወርስ ታይ ጥይቀኒ ኢልዎ መሊሱ ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ትእዛዛት ሓሉ ኢሉ ራይ ኣሚንካ እንዲኻ ያእኽለካ የወለይ ሳቶማ ካብ በቆልነት ጀሚሩ ሓሊ እዮም ሓንቲ ተቐደካ ራይ ላቆፀረ እዩ ነጊርዎ እዚ ማለት ሃይማኖት ምስ ምግባር እንድሕር ኣዋሃይድካ ለይክድካ ኣሚነ እየ እንኳን ኣሚነ እየ ፈውስ ወሲካሉ ኣይትድሕናይ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 7 ቁጥሪ 22 ብስምኻ ዶ ኣጋንንት የውፃና ኢና ብስምኻ ዶ ብዙሕ ተኣምራት ይፈፀምና ኢና ትንቢት ዶ የተናገርና ኢና ክብሉን እዮም ኣንቱም ክፉኣት ካብይ ረሓቑ ክብሎም እየያ ኣይፈልጠኩም ይክብሎም እዩ ከዚ ብስሙ እዮም ኣጋንንት ተውፅኦም እንታይ ዳ ኮይኖም ተተዊሎም ሃይማኖት ምስ ምግባር እንድሕል ይዋሃድካ ሞቱ ስለ ትክክል እዞም ሓደ ትሪኦም ዶ ኣብ ገለ ኣዳራሽ ዘሎ ገለ ፈዊሶም ይበሃሉ ገለ ካብኡ ግን ጓለ ፅኒሶም ዓሚፆም ባገለ ይበሃሉ ናይዚ ኩላ ትውልዲ ምጥፋእ ዝኾኑ እንደውም ኣብ ሉቃስ ምዕራፍ 13 ለሎ ብዛዕባት ተኽሊ ብዛዕባታ ተኽሊ ለሎ ኣክቹዋሊ ብዛዕባ ቃል ኪዳን ተምህር ያሳ ቃል ኪዳን ተምህር ብምንታይ እያ ትበሃል ተላ ቃል ኪዳን ከም ዝጠቅምና ቃል ኪዳን ብመሰረቱ ሞት ኣይጠቕመና መምህር እስራኤል ብእምነት ሰብ ይድሕን ኢልካና
بمسطرات سبيد حني الخانة تزتوها بابن استرهاونا يتصقع أملاخ تقاليسنا بمقالسو سيطان عالم الناس قانا خيبنت لنا نقادل الخانة ملكام سرح بمسرح مقوار بسايمان بملا تدحني خالخ قال كده أنا أتايت أمنا خبالت له قال كده لك عبز لك واس 10 سنة له بزعبا حدا تخلي بعل هفت تخلي تخالسي حلو تغيروس قصرم تخلي وين تخلي يبل تخلي مستخله تا تخلي فرزي بالله صنحته يبل نمعس نسلسته شع موصي ترايس كتفري اتلس فري بالله كتفري اتلس فري بالله كاو اوزوش زي تقرص ندوت مريت استسانا كلله ونتاعت كلتنيا تايلو تبعل غوتا بعل غزا تبعل غويتا زان تخل ذا تخل فري تفرن لا تقرص يلو يبل تمريت تغواሳ قلولا ይልዎ تمريت ተበላሽላ ይልዎ تمريت ተበላሽላ ተማለትዩ ተሃይማኖት ተራኽሶላ ገገሊኡ ወደኒ ካህን ኮይንስ ዋይ ካብኩም ዝካህን ሙኻንስ ከነት ይትረፈና እዚስ ቀሺ አራምጻት ከሽ ካብኩም ዝቀሺ ይትረፈና ልባሉ ሰባት አለው ነት እምነት ሃይማኖት ዘጓሳቀሉ ገሊኦም ካብዚ ክርስቲያንስ ክርስትና ልባል ይትረፈና ካብዚኦም ክርስቲያን ንሪ ኢሉ ኻሊ ሰብ ኢቭን ተበላሽ ይለለኹ خالوت مصيام كي يزرعلو خالوت مصيام كي يفريلو في تمريت تغواسقلو والله قاليوم باسترات قاليوم كو نتمريت لغواسقلو كو كريستنا خن عقل غورو كصلا الغورو اكلصني سما اكلبيلو ما لبالو ايفن امناتنا وانت خوينم تكريستنا تن هيمانوت منقد لغواسقلو سبات خالوت مصيام فتنا هيمانوت بيت كريستيان كيفريو نتمريت زغواسقلو صبق فرخ يفرس واي زمريت حما ايو أوزل تخلبهم ولو أيوكل الرأي يدا قال يوم لي أو خينام قال يوم قطفتي قال يوم عايشت خينام سرقتي تواهيلو نتاع فرة فري مريت هذا بيت كريستيانيا تفرة فري مريت هذا بيت كريستيان خنديك تفري له كريستوس مريت الزرع بيت كريستيان توقع سأقول له خفرة بلي مفرايخ جن أنا تايخ بدلي حزي أبزي أسنايك قال كيدان تقميت هلا قال كيدان تاي تقمنا نولسات بحفشات تمرتخنو دو تقرط كلت له تبع الجويتا نتا تخلي تبع تو حلاو نايت تخلي تايلولا او جويتاي نشتي تعقسا كتفر يامو دخو خص تخلاي نشتي ما يكوا يمو كتفر يامو اذا تعقسا يلو دحلي فريت كن هو دحلي فريت ولا تقرطه جن عدل ريخه 3 شع ذا تخلي كما يلا عدلته هاي قرم لك زعمت زي حدا قايل الجمله بك تايلو بوتاتنا ليقاونت قال كيدان مس قربان قال كيدان لن قربان ችግር ይውልኝ ቁርባን አየለንን ንስሐ አየለንን ስጋው ደግሞ የለንን ኢሉ ሰብ ቃል ኪዳን የለን ጥራይ ልብል ሰብ አሻይ ታማለቲ ክርስቶስ መሬት አየለንን ኢሉስ በባዕሊክ ወቅል የልብል ተኽልመኒ ተኽልሲ ኣብ መሬት ከወቅሎ ዳሕረዩ ተወሳኺ ማይ ገለለልዩ ሰብ ተኽሊ ኣብ መሬት ተለይተ ተኺሉስ ኣይድሕንን ሰብ ኣብ ክርስቶስ ወይ ኣብ ቦይ ለይተኸሎ ታይልል ኣብ ቦይ ለይተኸሎ ተኽልሲ كل تنقيلو خدرقي اي فرني يبلو ا كريستوس لي فريت نفسس قال كيدان كدحنني باقل بحال تمرت يبلنا بحصر يبلنا لنا لخونه يلو ملكتنا يخونن باولوس سي افتا مصحف قدس له او كريستوس او بيلي تتخلى تنقيلو خدرقي قال كيدان كل لابدحنت لبقعنا يكو تخكل لابدحنت لوسدنا نافت دحنت يقربنا اي هو هذا تايو سؤال تستوعلت لهاكو خزي دقاف خال رقص تامر خال سمع جيتو زكو لافتو نغر دهنت لوقعنا ايو لا تخكل هذا حد حرس لقاقه نغرك تامر السمع سي لنا ميتاچن العلوم نطقالل سغاو دم هم تقبل يكونلو زي اطرح يسمع مو ابغيغا يودا تاترغما قلال يا ممن انت لا سغاو دم كيوقعتوسي نفسه كاسو غا يتفليا كذا ترغما زيايا እና አዲና ቅድስት ድንግል ማርያም ለሎ ተአምር አልሰምዕስ هم قربان يحسبሉ በቃ ተዋዕው ዕሳራ እንት ብዙሕ ግዜ መቸስ ብንባውሱ ኢልካ ተንቢብካዩ ብዙሕ ሰብ ክጋጋ ኸል ታይ ማለት ኢልካ ኢልጥያ ትርጉማ ለለ ቀላልያ ያ ለተአምር አልሰምዕሲ ቃል ኪዳና ታዩ ላብ ስጋው ደሙ ከይቀዓት ነፍሱ ካብሱ ክትፍለ አይተገብርያ ያ በቃ ዚያያ እዚህ ለቅዱሳን ለሃው ቃል ኪዳን ለአዲና ቅድስት ድንግል ማርያም ለቃል ኪዳን ተዋይዋይ هذا الشيء كتنقال لهم مؤمن ግን محبه ዋሻ ግን ይሆነ ቃል ኪዳን محبه ይሆነ ለምሳሌ ሓደ ቦታሲ هم ቆልዓ ህፃን ቆልዓ ይሆን ልብል ቃል ኪዳን ንሳይታ አቲ ማለት ይሆነ ገዳም ካልስ ዓመስ
قلعة همنا 4 معت قلعة يكون نمسي بقى دليت خا أش قدامي الخا حتى أتصرح خاص أصل الرجس خاص نصهاي اللي كاي مالس يكون تنقى غير اللي سو بسرو منقسة سمعت قريبة أيامه الساعتو بقى سايا لله لازم تقال كده نسو لا نصهاي الوسدك بتذكر لا نصها اللي يوسدك تخوين قال كده يخون أبوتاسنا لمهرونا ليقاونتسو نا أرثوذكساوي توحيد تمرت لسو تذكر ممرير الحز صبونا بصيخه سو تالو الخيا قدام لسعامنات خا 4 معلت يخوني مالت نسها خا ايلين تايلي وخيد دنيت قدامي قربان خيلين بقى خيد كونيو ود 4 معلت قربان تايليو تايلكا بمسرته زخوني قال كيدان قربان ايتكن نسها ጥምቀት አይተክን ጥምቀት ተረኺብ ካለ ጽቡቕ እዩ ተለይ ረኺብ ካለ ጸገም ቃል ኪዳን ረኺብ ካኒ አይ ባህሊ ኦርቶዶክስ አስተምሮ ቃል ኪዳን ሓገዝ እዩ ናብ ድሕነት ናፍቲ ቁርባን ናፍቲ ጥምቀት ብሱር ቃል ኪዳን ንለይኣምን ሰብ ኣምላክ ቃል ፍልጠት ዘይብሉ ብወለዱ ግን ቃል ኪዳን ኣትዮምሉ ነበሩ ጻዕሪ ናብ ኣምላኽ ናፍትና ወለዱ መንገዲ ይደፍኦ ናፍቲ ድሕነት መንገዲ ይደፍኦ ሕዚ ብቃል ኪዳን ወለዱ ለኣምኑ ተነይሮምስ ቃል ኪዳንስ ናፍቲ ናይ ድሕነት መንገዲ ንኽኸይድ እሱ ብተፈላለየ ናይ ህይወት መንገዲ ኣምላኽ ለይምፍላጥ ተነይርዎ የጸጉዕ ማለት እዩ حقي برطلع عندنا قربان نسها لادلي سي راي لادلي ويوتادر خوينو برخا يموت بقى نسها كاهن تلقنس لمنا كونيو تاكل كاوزو مكرازي وصي عرب عد خيدهم بحر خوينهم هذا مكرازي وصي كاهن غني تلموت الا بلا الموت هلا تقار كيدان يطاو اكزاكتلي او حزوشتي انا قال سوقات نورر خايخه قال يوم ሰውነቶም ሓሚሙ ናብ ሆስፒታል ክወጽሑ ለይኽኣሉ ግዜ ሓደ ቤተክርስትያን ኣትዮም ተነስዮም ልሞትሎም እግዚአብሔር ዕድል ሂቦም ካረኺቦም ተናዚዞም ኣፍታ ቅጽበት ሳልሞቱ ተቃል ኪዳናት ከመይ ገጥበካ ትናይ ንስሓ ህይወት ትናይ ኣምላኽ ሂደት ይለብለካ ኣጋጣሚ ኮይኑ እሸቱ ኮሜዲያን እሸቱ ዝበሃል ፍሉጥ በኢትዮጵያ ፕሮግራማት ሰራሕና ናዋልድባ ፕሮግራም ሰሪሑ እዚ ናዋልድባ ኣሎ እንጀራ ይሻገርኺ ኃጢአት ይሻገርኺ ተዋሂሉ በሐፈሻስ ናፍቲ ገዳም ለአትስ ነገር ስጋ እንጀራ መቸም ናይ ስጋ ምግብ እንዲዩ ተናይ ስጋ ምግብ አው አይብላዕ አሎ ኻሊ ምግብ ቋርፍ ልባል ምግብ ሎ ደረቀ በቃ ለበሰለ ሙዝ በሊዖም በቃ መጽጽዩ ጣዕሚ ቀትለካ ኸል ጣዕሚ ቸጋሪ እሱና ወልኤም ነው እንጀራ ጣዕም ልባል አብወልድ ባያቲ ኃጢአቱ ነው ይሻገር ከተዋይል ታማለት እዩ በቃ ናዛ ዓለም ዚ መንኒኖም ልሞጹ ለእከውል እዩ እዚ ክባተሎ መሻገር ይትራረዋ ኸብልተለስ በቃ ምእመናን ብዛ ረዋ ይሻገር ለኹም زيادة تشاجير ياس ويلكوا روايو همزنا تكذدي أنا قال له زيادة تشاجير يا مالس بك حتى تسري مالتي تقربانك أي اللي كان قربان تكيل خمالتي نساء تكيل خا هم اللي بحال أوتوكس تايم ما ندي سكو من كلير دخينا كاجدي مزي تشاجير سي نساءتي لو حتى لو علم لا سجع يملسي يو تخكل بقى تشاجير جن تشاجير مالت بنسها تشاجير دحر خزي بقى حز تعدي قال لي حز بيتك كريستيان خمس ساعة مالت خم يوم كرد ولا لا نيوكو بيتك كريستيان 5 ساعة مالت من دق إلو سعيمو وس جزء مخديو سعيمو ولا خنا بعمت خم يخوني تمسحف بيتك كريستيان 5 ساعة مالت ترجمو أفتش قد بيتك كريستيان السنوي وباخيو أقدسو سجاو دومو سعيمو مالت بخمي بوي كداويت سلام بلنايا بيتك كريستيان كتخكو كهن تجنيها قداسي تجنيها صلوت تبصح هذا زين كله تتحيزك قربان تقبل خا قريب خافت قدام بوتات هالي من الساعات خا قريب خاص بيتكريستيان سعيم خا مالت بخمزي الترجم بر تمندق سعيم خا مملا مندق قوات اللي هون تقدس خونا اكالسي تزلو بيتكريستيانس ما الى سعيم يوم مملاسي ليفل ترجمه يتحلي زي بيتكريستيان يتفلطينا نولنا ግን ዳይክ ለካደለ እሸቱ ልባል በቃ ዛወንዝ زي حلف አለኹ እንጀራውን ይሻገር ኃጢአቱ ይሻገር ተሃሊስ ኃጢአቴስ ተሻጊሩ ይሉ ኮሙ ልባል አይን ቀበለ ኦርቶዶክስ አስተምሮ ይሆነ ንምንታይ ተልና ታሻገር ክትብል ፊደል አዋአትዮም መብዛሕትዮም መንንትበይ ሰሚዕኻ እንዲኻ ፍትዋል ድባ እንደ ሞኖኮሳት ሐቀ ተቀቲሎም ገሊኦም ና ኻሊ ሞኖኮሳት ኢሎም ቀቲሎም ናረዩ መንዲዮም ተሞኖኮሳት አውከም ነውሩ ገገሊዮም አውዮም ነውሩ ተቃል ኪዳን ቃል በቃል አክቹአሊ ማንም ሰብ ክጥይቀና ገገሊዮ ጥይቆ ኸሊዮም كتيو أطلع عن التيوم تياك أفتو والد بالقمة صوات ممكن سوم تهايلهم أفت قدام توانز تشاجرهم تو بحر حتى وتروى حتى أتوني الشاجر خنجراوني الشاجر تهايلهم تشاجرهم أتيهم ممكن سوم نتوم تعيط للمنوكسات أعطينا ممكن سوم خطأيهم حتى أتوم يقول لهم
ንኣለሹ ኮይም መጨፍጭፎም እዞም ዝኒዮ ገሊኦም ኣብ ውሽጢ ገዳም ኣትዮም ተሻጊሮም ግን ተቃል ኪዳን ከም ህይወት ለይነበሩሉ ሰባት ሱቕ ኢሎም ይሰርሑሉ ልባል ዓይነ እሙተይስ ኣይነ ኣምንን እዚ ኦርቶዶክሳዊ ኸነን ሶ ግን ኣነ ጀነራሊ ተዓንቶ ተቐስናያ መጠቃለሊ ታም ናይ ቅዱሳን ምልጃ ዳእታ ኣይል ገብር ተይልና ሓንቲ ኢላ ኣፍታ ሉቃስ ወንጌል ምዕራፍ 13 ለላ 3,000 ትበዓል ጎይታ ነታ ተኽሊ ቆርጻ ደልዩ ኣይፍሬትን ትበዓል ጎይታ መጽስ ዛ ተኽሊ ኮይ ተፍርን ለዓመት ዓመት ቁረጽ ኣባ ኢልዎ ትበዓል ተኽሊ ሓላዊ ኮስኳሲ ኦ ጎይታይ 1,000 ዓመት ተዓገሳ ኢሉ 3,000 ኣቢልላ ለሚንላ ሕዚ ቃል ኪዳን እንታይ ይጠቅም ክበሃል ተሎ ታነፍስሳ ትዘላቶ ምንም ፍረለይ ፍሬት ሱቂላ ከይትመውትስ በይዘኸባ ሓደ ዓመት ሃባ ይብሉ ተን ቃል ኪዳን ሱ ይጠቅመካ እንታይ ማለት እዩ ናድሕነት ዕድል ይውህቦክ በቃ ታይዲ ክትፈርስ ዕድል ሃባ ትመላኩም ኢሉ ኣሎ ኣብታ ዓመት ሳንዳውም እንታይ ኢሉ ክትኩታ እየ ድኹዕ ገብረላ እየ ማይ ከስትያ እየ ሻይቱ ንሕለይ ፍሬት ትቆርፃ ሕዚ ግን ክትፈርስ ዕድል ሃባ ንምንታይ እዩ ተተቢሉስ ኣሽንኳይዶ እግዚአብሔር ቅዱሳን እኳ ሰባት ክጠፉ አይደልዩ ትክክል ኣምላኽና እግዚአብሔር ለለ ምክንያት ይልደል ሰብ ክድሕነሉ ለዚ ዕድል ክዋሃው ምእንታን ቃል ኪዳን هيو ناي قدسان زي ملخت ناي أمام إسرائيل بخالي زي حطوتها لكم بيوم بوكس صحفوا لهم بخالي بسلكله حطوتنا أسكروا اللي قبر له وكله تطيقكم نعمل لسالكم هنا እግዚአብሔር አምላክና አይነ ልቦናና ይወርህልና ወስብሐት ለእግዚአብሔር